Voilà, donc on va corriger l'exercice numéro 4, série numéro 3, maths 1 et HEC qui concerne le développement limité. Et l'énoncé est comme suit. On considère la fonction f définie par f de x égale ln de 1 plus x carré. Calculer le développement limité de f en 0 à l'ordre 2. بعد calculer le développement limité de f en voisinage de 1 à l'ordre 2. مرة au voisinage de 0 مرة au voisinage de 1. هيك كمان؟ D'accord. Donc لنا شو عندي؟ عاود اعطيني الفونكسيون f de x Égale à ln de 1 c'est égal à ln de 1 1 plus x au carré. plus x au carré au carré. Au carré. الفورم usuel نتاعي en fait يعني شنو نعرف الفورم ln de 1 usuel des développements limités au voisinage de 0. Ben, on a l'ordre 2, mais c'est je m'achète l'ordre 2 à l'ordre 2. هذا نسميها ln de 1 plus u. C'est égal à u, et voilà, moins u au carré sur 2, et voilà, plus θ, notation θ, Thomas, pour epsilon. Oui. θ ولا epsilon هيك. ليه هيك كم كيما كتبتها تاو هذا فما x على puissance n. اي خاطر فما دو نوتاسيون تاع دو u au carré. فهمنا هذه الفورم فيزوال اللي احنا نورمالمون نكونوا حافظينها هذه ln de 1 bien sûr au développement limité نتاع ln de 1 plus u au voisinage de 0 d'ordre 2. باهي اسمعني تحفظ هذه تحفظها كما هي تحسها فما ريكورونس مره بلوس مره موان مره بلوس وكل مره تزيد وتقسم على البويسونس على بعدها بلوس يو 3 سور 3 من غير فاكتوريال ما تحطش فاكتوريال كملها معناها باهي من غير فاكتوريال في من غير فاكتوريال اي فوالا دونك اسمعني تو لنا نجم نعمل ان شونجمون دو فاريابل باش نسهل الحكايه اون بوز كوا لا بركه on pose quoi u de x هي البارتي هذه اللي بعد الان ها تيجي quoi تيجي x au carré plus x au carré صحيتك وقت اللي الاكس elle tend vers 0 u de x هذه بطبيعتها elle tend vers 0 خاطر هذه 0 وهذه 0 دونك نجم نعمل ln de 1 plus u 1 plus u نعوضها بالفالور نتاعها يقال quoi est égal à u moins u au carré sur 2 plus θ de u au carré. Et هات نعوض تاو u بالفالور نتاعها دونك ln de 1 plus x au carré نجي للu نعوضها بالفالور نتاعها شنو باش تعطينا x plus x au carré صحيتك plus ولا moins x plus x au carré au carré divisé sur 2 plus θ de x plus x au carré عوضت u au carré فهمنا؟ هذه هي a plus b au carré ولا مش تعطينا a au carré اللي x au carré plus 2ab معناها 2 fois x carré plus 2x à la puissance 3 plus x au carré b au carré معناها plus x à la puissance 4 صحيح ولا؟ وي هذوما هذه وهذه ما ناخذهمش علاش؟
خاطر فاتوا صحيتك البويسونس نتاعهم فات 2 كان جي قال لي 3 ناقص حد لنا كان جي قال لي 4 ناخذهم الكل دونك هذا ما ناخذهمش شنو تولي لي معناها في الاخر x carré sur 2 فوالا باش تقعد لي اكس كاري سور 2 هاي قال كوا ما نخلي كان اكس كاري sur 2 ها sur 2 قال كوا تي قال اكس plus x au carré plus x au carré plus مش moins عندي موان صحيحة موان moins x carré sur 2 x carré sur 2 plus θ de x plus x carré au carré égale B. اسمعني x carré moins x carré sur 2 تعطيني x carré sur 2 ها تولي plus x carré sur 2 صحيح ولا؟ مو هذه عبارة 1 moins demi 2 sur 2 moins 1 sur 2 hein plus θ de x plus x carré au carré اسمعني هذه ln de quoi 1 plus x plus x au carré هذا هي الديفلوبمون ليميتي نتاع الفونكسيون هذه au voisinage de 0 à l'ordre نتاعنا 2 اوكي هذا le résultat qu'on vient de trouver من بعد طلب مني كيف un développement limité اما de f en 1 au voisinage de combien au voisinage de 1 au voisinage de 1 باهي توا en fait في deuxième question لنا حاجتي développement limité au voisinage de واني نعرف لي فورم usuel 0 au voisinage de 0 مو هيك ولا؟ oui دونك شنو باش نعمل؟ باش نحاول نلقى كيفاش نعمل ان شونجمون دو فاريابل ها؟ شنو قلنا؟ قلنا في الدوزيام كيستيون قلنا دوزيام كيستيون développement limité تاع شنو؟ de f de x تبدل الفوازيناج دو 1 والوردر قداش؟ الوردر 2 وهيك oui باهي اسمع تو اني عندي f de x يقال كوا f de x قلنا يقال ln de quoi de 1 plus x plus x au carré plus x carré au carré باهي يعني باش نرجع للفوازناج دو زيرو on pose quoi en fait là on pose u de x est égal à x moins 1 وقت اللي x elle tend vers 1 هيك ولا le u de x elle va tendre vers 0 c'est bon فهمت شو عملت ولا؟ لا عملت شونجمون دو فاريابل باش نحولها ان فونكسيون دو او اللي هي تون فير زيرو نقصت موان 1 خذيت الاكس موان 1 ولات عندي او مو 1 هذه تون فير 1 هذه و 1 موان 1 زيد 0 هذاك علاش قلت لي اكس تون فير 1 او دو اكس دونك شنو باش نعمل الان؟ الاو دو اكس est égal à x moins 1 معناها x égale à quoi en fonction de u x est égal à 1 u les u plus 1 1 et كي plus تجيب 1 ال 1 منه كي تجيب ال 1 منه u plus 1 x est égal à u plus 1 donc لنا إذا كان نحب نحول en fonction de f de u je تولي وعملت un changement de variable f de u est égal à quoi est égal à ln de quoi de 1 plus quoi plus u plus 1 plus
x au U carré. carré شنو U باش تولي؟ carré est U égal à carré u plus 1 au U carré. carré Au au carré. carré. كيكا Oui. يمين معايا ما Oui, معاك. باهي égal. اسمع est Mhm. égal à ln de quoi? De 1 plus u plus 1 وهذيك نحلها a plus b au carré باش تعطيني u au carré U carré plus 2U plus 2u plus plus 1. 1. هاي هات نحط 1 plus 1 plus 1 شو تولي؟ 3. ln de 3 والu au carré والu plus 2u على 3U 3u والu carré plus وحده U carré بركة plus u au carré plus U carré. au carré باهي. اسمع توا لنا لازم نخرج 1 plus quelque chose est égal ln نجم نخرج 3 فاكتور Mhm. facteur de quoi? De 1 1 plus plus U u plus plus u au carré carré sur 3. sur 3. C'est bon? Oui. Bien. وكيبدا عندنا ln de a fois b Égal à ln de A moins ln de B. plus عاد ln de a 1 fois. 1 Très bien. plus ln de b. معناها هذه شنو تولي en fait لوطاني ما قلت خرجت لك ln de 3 تيجال ln 3 Mhm. ln de 3 plus ln de 1. voilà égal à quoi là? Égal à ln de 3 plus ln de 1 plus u plus u carré sur 3. هذا نسميه v هذا نسميه v. On pose quoi? On pose v égal à quoi? C'est égal à u plus u carré sur 3. فهمنا؟ هكا وقت الU elle tend vers 0 ولا؟ هي بيدها ال V elle tend vers 0. نجم نطبق الفورمول نتاع هذه باش تولي لي ln de 1 plus V Mhm. باش تولي نجم نطبق لها الفورمول usuelle est égale à V moins V sur 2 Mhm. plus θ de V au Ok. carré. وكي نجي لنا نعوض ال V بالاكسبرسيون تاعها هذه ونعوضها لنا شنو باش تولي عندي؟ دونك ريالمون اف دو اكس شنو باش تولي لنا؟ اف دو اكس مو الان دو 3 تقعد ولا؟ 3 بلس كوا؟ بلس هذه في اللي هي شنو؟ اللي هي او بلس او كاري سور 3 اللي هي هذه موان شنو؟ موان او U بلس او كاري carré سور 3 هذه الكل ديفيزي sur 2. ديفيزي سور 2. معرفتش لما الطابع شويه زعما هذه ديفيزي سور 2 هاي هكا بلس تيتا بلس تيتا ونعوض الفي بالاكسبرسيون تاعها دو او بلس او كاري سور 3 هذه او كاري. سي بون. Mhm. هذه هي اف دو او سامحني اف دو او مش اف دو اكس هذه وبعد باش نعوضها بالاف دو اكس نتاعنا تيجي اف دو او. اي نزيد نعمل سمبليفيكاسيون ترى فماش دي سمبليفيكاسيون ما قلنا هذه اف دو او دونك الاف دو
U. نحي les puissances les photos 2 est égal à ln de 3 plus plus U. U plus U au carré sur 3. هذه ناقصة حاجة ناقصة يعني moins V au carré لأن في الفورمولا V moins V au carré معناها هذه ديجا تولي au carré carré. au carré ما عندي A plus B au carré باش تقعد لي كان هذه الاخرين كل باش يفوتوا دوغري 3 كما حليناها بكري تفكرها ايه باش تقعد كان يو او كاري خاطر دخلنا 2 فوا يو فوا يو كاري سور 3 باش تفوت تولي شنو تولي موان يو كاري سور 2 وي موان صحيحه Mhm. يو كاري سور 2 plus θ de u plus u carré sur 3 au carré égal ln de 3 وعندي لنا بلس U ولنا كان واحد المقامات هذه تولي هذه 2 sur 6 ولنا 3 sur 6 2 moins 3 moins 1 معناها شنو تولي في الاخر moins sur 6 moins U carré sur 6 كيكا moins U au carré sur 6 plus θ de U plus I carré sur 3 au carré. هذه شنو هي لقيتها en fait الديفلوبمون ليميتي نتاع F2 تاع F2E هذه الديفلوبمون ليميتي نتاع F2 F2E وراني ما حاجتيش بها بالفونكسيون دو F2E حاجتي بالديفلوبمون ليميتي en fonction de quoi en fonction de x حاجتي به x نعوض هكا فوالا جوست نعوض برا اور شو عندي هذه خليها كوم ريزولتا هذه en fonction de u tel que u il tend vers 0 tel que u نتاعي il tend vers 0 اور احنا شو عندنا اور on a u est égal à quoi est égal à x moins 1 U moins x moins 1 ولا؟ moins 1 déjà حطيناها من الاول دونك شنو باش تولي عندنا تو f de x معناها شنو باش تولي؟ f de x est égal ln de 3 plus x moins 1 moins x moins 1 au carré x moins 1 au carré sur 6 plus θ de x moins 1 plus x moins 1 au carré divisé sur 3 هذا le tout au carré فهمنا؟ باهي من بعد هيك نجم تحب نزيد نديفلوبيها نجم est égal à ln de 3 plus x moins 1 وهذه باش نحل فورمول ريماركابل وهذه باش تعطيني x au carré ولا au carré وانا باش تعطينا وعندي موان برا باش تعطينا موان x carré sur 6 x au carré sur 6 وعندي moins 2ab وعندي moins تولي بلوس 2ab 2 fois x fois 1 معناها باش تعطينا x sur 3 je simplifie par 2 والاخرى plus b carré معناها moins 1 sur 6 plus هذه هات نحط لي كونستانت وحدها دونك لنا f de x رغم اللي تنجم تعقف لنا
تعرف لنا انت مش مشكل. اما نحكي لك لنا اذا كان حاب جو سامبليفي بلوس نحط لي كونستانت من الاول تيجال على 1 2 3 وعندي موان 1 سور 6 باش تعطينا موان 7 سور 6 نوحد المقامات هيك ولا؟ موان 1 سور 6 موان 6 سور 6 موان 1 سور 6 تمام. وي مسيو نوحد المقامات لنا قاعدة نتبع كيفاش. موان 1 سور 6 موان 7 سور 6 موان 7 سور 6 ولنا اكس وعندنا اكس سور 3 معناها 3 سور 3 4 اكس سور 3 فوالا صحيتك بلوس 4 اكس سور 3 والاكس كاري وحدها هنا موان اكس كاري سور 6 بلوس هكا تيتا نتاعنا تيتا دو اكس موان 1 بلوس x moins 1 au carré sur 3 le tout au carré فهمنا. دونك هذا الديفلوبمون ليميتي نتاع الفونكسيون هذه au voisinage de 1 خاصة كي يبدا الفوزيناج مش تاع زيرو ديما نعمل شونجمون دو فاريابل فهمتني. دونك لازم ديما نعمل ان بتي شونجمون دو فاريابل باش نجم نطلع ديفلوبمون ليميتي كوريسبوندون واضحة؟ فوالا.